ماما، گرڙيون وڃي آڱر تي ڪر، چلهه تي ڪن ڇو ٿو ڪرين؟ اڙي اما هي، تون به سمجهائين ڪنهن کي ٿي، عقل هجيس ته اهڙا ڪم ڪري. ها ها، چئي ڇا ٿي، ڳالهائي ڇا ٿي، ڪهڙو مون دلو پاڻي جو هاريو آهي جو رڙيون پئي ٿي ڪرين ها. او منهنجا ڀاء، منهنجا مٺڙا ڀاء، پاڻي هارڻ جي ڳالهه ناهي، گهر مان برڪت نڪري ويندي آ. ادا منهنجا مٺڙا ڀاء، منهن ڌوئڻ جي پنهنجي جڳهه هوندي آ. تون جو ائين بي افعالن وانگر ويهي چلهه تي گرڙيون هاريندين ها ته اها ڪا فضيلت ته ڪانهي نه. جڏهن رب سڀني جا عيب ڍڪيا آهن پر ڍڪڻي هر ڪنهن جا ته ڍڪ ڪونه ڍڪيندي نه. هاڻ سائين گونگو به اسان کان وڌيڪ چالاڪ آ. ها ها ماما هن ۾ ڪو شڪ آهي ڇا؟ ادا گونگو توکان وڌيڪ چالاڪ آهي. ماما سمجهي نه منهنجو ڀاء سياڻو اٿئي سياڻو. ها ها اهو ته مان ڏسان پيو جهڙي ڌوڙ تهڙي ڇائي. آفيسر شهر وڃي ٿو. سڀئي ڦٽ ڦٽيء کي ڌڪي ڏيڻ وارا جلدي دڳ تي پڄو. او خيال سان خيال سان، وري نه ڪنهن وڃي کڏي ۾ هڻوس، ڀڃوس نه ڪا ٽنگ وري. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.